دروت درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی گوں شما یک قصہ ای کاراں۔ یک رندے یک مردے است ات کہ ہا یک کارجاہے ءَ بزاں یک فیکٹری ءَ کار و روزگار کنگا ات۔ یک روچے آ وتی باس ءِ کرا بزاں کارجاہ ءِ کارمستر ءِ کرا اتک و گوشت کہ من کار نہ کناں، من کار ءَ یلہ دئیگ و روگ لوٹاں۔ کارمستر ءَ جست کت کہ آ سوب چی انت، پرچہ تو کار ءَ یلہ دئیگ لوٹ ئے؟ گوشتی بس من نوں دم برتگ ادا کار نہ کناں۔ گوشتی بلے پدا آخر یک وجہے، یک سوبے و بی کہ تو اے کار ءَ یلہ دئے کہ 20 سال، 25 سال انت کہ تو اے کارجاہ ءَ گوں کار ءَ پرچہ یلہ کن؟ گوشی تئی کارجاہ ءِ رہبند من ءَ دوست نہ بی، ادے مردم من ءَ دوست نہ باں، ادا دائما یکے دومی ءِ پشت ءَ بدگوشی کناں، زبان اش کسیں شر نہ ایں، بدیں ہبر، ردیں ہبر گوشیں یکے دومی ءِ پشت ءَ۔ ہر روچ تو بچارے ادا جنگ و دعوا ایں، زاہ و بدیں، مڑتگاں مردم یکے دومی ءِ گوما، کس کسی سرا چہ وش نہ ایں۔ گڑا کارجاہ ءِ مسترا گوشت، بلے ترا و کسا ہچ نہ گوشتہ، تو وتی کارا گوں کار بدار، تو وتی کارا بکن۔ اگاں ترا کسے ءَ گوشتہ تئی، گڑا من شکایت ءَ دور کناں و ہما مردماں گراں اے کارجاہ ءَ کہ من اے کارجاہ ءِ مستراں۔ گوشی نہ، منا و کسا نہ گوشتہ، بلے من ہر روچ کہ ہمے گپاں اشکناں، منا تکلیف بی۔ گوشتی کہ تو پدا ہم چار و بیچار بکن، کارا وتی یلہ مدے کہ تئی باز کوہنیں کارے، تو ادا کارا ئے، تئی ادا کہ است ریپوٹیشن شریں، مردماں ترا دوست بی۔ گوشتی نہ، من یلہ کناں۔ گوشتی تو مرچی برو، باندا بیا، گڑا تو ایشی سرا پگر بکن، بچار، اگاں ترا وش نہ بی گڑا تو شت کنے۔ مرد شت، ایدگہ روچ پدا اتک، گوشی ہاں تو وتی فیصلہ چون کت؟ گوشی منی فیصلہ ہما ایں، من کارا یلہ دیاں، من ادا کار کنگ نہ لوٹاں، من درکپاں رواں۔ گڑا کارجاہ ءِ مسترا گوشت، پہ من یک کسانیں کارے تو مرچی کنے؟ گوشتی بگوش واجہ، صد کار بگوش۔ گوشی مزنیں کارے نہ ایں۔ آئی ءِ دیما ٹیبل ءِ سرا یک جگے ایر ات، یک گلاسے ایر ات، آئی ءَ ہمے گلاس چست کت و جگ چست کت و ہمے گلاس ءِ تہا آپ ٹلاتنت و گوشتی کہ اے گلاس بچا پر ایں چہ آپا، تو اے گلاس ءَ بزور، ہمے وڑا کہ پر ایں، ایشی ءَ دستا بکن و اے منی کارجاہ ءِ چپ و چاگردا بچکر، پدا بیا و ایشی ہرچ دمکے استیں، کوٹیانی توکا، دپا، ایشی ءَ تو برو، پدا کہ استیں بیا ہو ہمے آپ، بلے آپ بچار سلامتی ءَ بیا انت، اے آپ ءَ مریچ، اے آپ مریچ، اشانی یک ترمپے مریچ۔ اے مرد ءَ گوشت، ہئو، من اے کارا کناں۔ ایشی ءَ ہمے گلاس ءِ آپ زرت و کارجاہ ءِ نیمگا رہادگ بو۔ آئی ءَ کارجاہ ءِ برے یک دمکے ءَ پترت، پدا دومی ءَ پترت، پدا اے دیما کوٹیانی درمیان ءَ، میان ءَ روان آیان، پدا اتک و ہمے مرد ءَ وتی ہمے گلاس دات۔ مرد ءَ گلاس دست گپت، گوشی، واجہ بچار، اے گلاس ءِ آپ ہما وڑا نا؟ مرد ءَ گوشت، ہئو، گلاس ءِ آپ ہما وڑا۔ گوشی، گڑا مرچی تو اے کارجاہ ءَ کہ چکرت ئے، تو گپے چیزے اشکت؟ گوشی، من و حیران، ہمے گپ ءَ من ءَ عجب ایں کہ منی واسطہ کہ من اے پوریں کارجاہ من گولت، بلے من یک چشیں ہبرے، مردم شور و شرابے چشیں چیزے منی گوشاں اش نہ کت کہ من ترا بگوشاں۔ گوشی، ہاں، بچار تئی سرجمیں ہیال گوں ہمے گلاس ءِ نیمگا بوتگ کہ ایشی آپ مرچاں و تو آہانی ہبر گوش نہ داشتہ۔ اے ہبر و گپ حال اے ہر روچ استاں۔ اے شور شراب ہر روچ است ایں۔ بلے مرچی کہ تو اے گلاس ءِ نیمگا، تئی ہیال گوں ہمے نیمگا، بچار اے آپ نہ رتکاں و تو اتکے پدا واتر منی کرا۔ و منی سوج اش انت کہ تو وتی کارا یلہ مدے، مرچیگا چہ پد وتی تو دیانا وتی کارا گوں کار بدار، ترا گوں دگرا کار نیست ایں، تو کسی ہبرا بزاں اشکنگا نئے۔ شرمنداں، مئے ہی دنیا ءِ تہا، مئے چاگرد ءِ تہا دائما انچوش بیت کہ ما دائما دگرانی گپاں گوش داریں، دگرانی گپاں چہ ڈسٹرب بیں، دگرانی گوشتگیں کاراں یا کتگیں کاراں، گوشتگیں گپاں چہ ما وتی ہیال ءَ ٹگلینیں، ما ہما نیمگا وتی ہیال ءَ بریں، بلے وتی کار ءِ نیمگا، وتی ہما کہ مئے ذمہ واری آئی ءِ نیمگا ما ہیال ءَ وتی گور نہ کریں۔ چریشی ءَ چہ اے بیت کہ مئے ہیال پگر ہماہانی نیمگا بی، ما وتی کارا سرجمی ءَ گوما کت نہ کنیں۔ شرمنداں، وتی ہیال ءَ گوں وتی کارا بکنے، وتی ذمہ داری ءَ گوں بکنے۔ امروز ءِ کاریں، امروز ءِ جنجال، امروز ءِ کوکار، امروز ءِ ہی شور شرابا دائما استن۔ وش باتت، تا آؤکیں بانداتا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ہاوند ءِ میار و باہوٹ ات۔ سلامتی، مہر پہ شما۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔